مزید تفصیل دیگ ءَ ماجد صمد۔ جی ماجد صمد۔ جی بانک، تربت ءَ سے جتا جتائیں ویل بوتا۔ اشانی توکا پولیس ءِ بنشون ہمے گپ ءَ گوشگ ءَ انت کہ دوشی تیل برداریں یک گاڑی سریکندے جپتا، اودا بن گپتا و بن گرگ ءِ سبب ءَ چہ آئی ءَ یک مردمے گاڑی ءَ سواریں بیران بوتا۔ پولیس گوشگ ءَ انت کہ دگہ یک ویلے اودا پولیس ءِ سک ءَ تیرگواری کنگ بوتا، ہمدا سریکند ءِ دمگ ءَ۔ ادا پولیس ءَ یک سلاہ بندیں مردم دیستا، اے ساعت ءَ گڑا پولیس ءَ آیانی سرا تیرگواری کتا، پدا آیاں جوابی تیرگواری کتا۔ اے پولیس ءِ گاڑی ءَ را ہما کہ گشتی گاڑی، موبائل گاڑی گوشنتے، آئی ءَ را یک تیر لگتا، ہما تیل ءِ ٹانکی ءَ تیر لگتا، گڑا گاڑی سرجم ءَ ستک بن گپتا۔ پدا ہمدا چہ کمو دیما، سریکند ءَ چہ کمو دیما دمگے گندا گوشگ بیتیں۔ ادا ایم 8 کہ شاہراہ ایں، ہما پل ءَ چہ کمو آ دستا ہمدا پولیس ءِ یک پوسٹ، پولیس بنشون ہمے گپ ءَ گوشگ ءَ انت کہ بازیں سلاہ بندیں مردم اتکگاں اودا پوسٹ ءِ تہا، آیانا گوشگ بوتگ کہ اے پوسٹ ءِ ہمے کہ گیٹ ایں، دروازگ ایں، ایشی ءَ پچ بکن ات، آ پترنت ایں۔ ایشانی پولیس گوشگ ءَ انت کہ گمان انچو بی کہ اے تہا آگ لوٹتا، ایشاں سلاہ برگ لوٹتا، بلے پولیس ءَ مزاحمت کتا و پدا آہاں پولیس ءِ ہمے پوسٹ ءِ سرا راکٹ، دو راکٹ حملہ کتا و پدا ایش پولیس ءَ پدا فائرنگ کتا۔ دوئینانی نیمگ ءَ فائرنگ ءَ چہ پد گڑا اے سلاہ بندیں مردم شتگ اَنت۔ ساعتے چہ پد پولیس و سیکورٹی فورسز اتکگاں، ایف سی ءِ کارندہ پدا ہمے سلاہ بندیں مردمانی نیمگ ءَ شتگاں، ہمدا شیپی ہمے کور ءِ توکا اے دوئینانی نیام ءَ چہ دیراں تک فائرنگ بوتا، پدا راکٹ ہم حملہ بوتا، بلے اے سجہیں ویلاں چہ نہ پولیس ءِ نیمگ ءَ چہ نہ کہ آ نیمگ ءَ چہ ہچ وڑیں جانی نقصان ءِ حال نیست ایں۔ و البتہ پولیس و سیکورٹی فورسز قانون نافذ کنوک اے ردا مزید پٹ و پول کنگا۔ جی، باز باز منتوار آں۔